انب وٺو سائين انب وٺو بابا لال گلابي انب وٺو چوسو انب وٺو هليا اچو منهنجا سهڻا هليا عامر ڀائي هليا بابا هليو آ بابا هليا هليو آ پهلوان هليو آ جوان هليو آ بابا لال گلابي ٿي چوسو انب ٿي هليو آ منهنجا سهڻا هليو آ بابا هليو آ بابا هليو آ بابا هليو اچ منهنجا سهڻا هي سنڌڙي انب وٺو بابا سنڌڙي انب وٺو هي چوسو وٺو منهنجا بابا هي لال گلابي اٿو هليو آ منهنجا سهڻا هليو آ منهنجا بابا هليو آ شيخ صاحب هليو آ بابا هليو آ هليو آ سومرا فقير هليو آ بابا هليو اچ منهنجا سهڻا هليو اچ بابا هليو آ هليو آ هليو آ بابا هليو آ منهنجا سهڻا ها عامر ڀائي بابا ڪلو بابا بابا 150 روپيه ڪلو آهن بابا 150 روپيه جي جي با ڪهڙو انب آ بابا توهان کي ڪهڙو کپي بابا سنڌڙي آهي ها سنڌڙي آهي زور نه ڏجانس ڦسي پوندو بابا سنگهيس نه بابا. سنگهيس نه ڀائي خبر ڪيئن پئي. مٺو آ بابا ائين مصري آ مصري. گهڻي ڪلو ٿو ڏين. 150 روپيو 150 روپيو. بازار ۾ 120 روپيا ڪلو. عامر ڀائي کائيندين ته ائين دل خوش ٿي ويندي باغ باغ ها مصري ٿي مصري. ڏي 2 ڪلو انب ڏي ادا. هليو آ بابا هليو آ هليو آ هليو آ منهنجا سهڻا هليو آ. اچي ويو لنگڙو بابا اچي ويو لنگڙو هليا اچو. اچي ويو لنگڙو بابا اچي ويو لنگڙو هليا اچو منهنجا سهڻا هليا بابا هليا هي لنگڙو اچي ويو ٿي هي لنگڙو اچي ويو ٿي وي آء پي ٿي منهنجا سهڻا او هي لنگڙو اچي ويو ٿي هي لنگڙو اچي ويو ٿي هليو آ بابا هليو آ هليو آ. چوڙي چو چو. ڇو مغز خراب ٿي ڇا؟ چتو ٿيو آ مٿو خراب ڇا ٿيو ٿي؟ ماکي ڏسي چاچي لاء ٿو چئين ته لنگڙو اچي ويو لنگڙو اچي ويو چو. اڙي انب جو نالو آ لنگڙو. چاچيڙي انب جو نالو آ. هلو اڙي. لنگڙو لنگڙو اچي ويو. الله ڪيو اڙي تو ڪيو آ ته لنگڙو. اڙي هي انب جو نالو آ لنگڙو. انب جو نالو آ لنگڙو. ڦڪا انب کڻي آيو آ هن ۾ سوئي ٺوڪي بيٺو آهيان ته وري لنگڙو اچي ويو لنگڙو اچي ويو. اڙي ماڻهو ٿا ڏسن خوار نه ڪر ڀيڻا خواريء جا خر ڪاڏو آيو آهين ڀيڻا. هل هل. چوڙا ڇو ٿو مون کي واري سان چئين لنگڙو. اڙي ناهي انب لنگڙو آ ڀيڻا ماڻهو ڇو ٿو کلائين. ڪاٿي آ لنگڙو هي گول آ سڌو بيٺو آ مان کي اڙي نالو انگڙو لنگڙو اٿس انگڙو. خدا جو قسم آ اهڙو ائين سراٽو مغز جو وهائيندو مانء ته مالڪ به نه سڃاڻي سگهندء. بابا هاڻي گراهڪي خراب نه ڪر، هي ماڻهو ٿو مٿو منهنجي کلائين، هي ڪلو کن انب وٺ بس جان ڇڏ منهنجي تون بس. هي وٺ تو هي ڪلو کن ڏيان ٿو مان انب بس وڃ منهنجي گراهڪي خراب نه ڪر، صبح جو پهر آهي ڪهڙي چنڊي مان ڦاسي ويو آهيان. بابا هاڻي انب ڏيانء ٿو ني بس هي. چاچا تون انب ڏيندين، ڇو انب ڏيندين؟ بابا ڇو منهنجي ڳچيء ۾ پيو آهين؟ ڇو ڳچيء ۾ پيو مان لنگڙي جو هوڪو ٿو ڏيان توکي چيم لنگڙو. باقي ڪنهن کي چئي؟ بابا هاڻي وڃ خدا کي اڙي ڌڪا نه ڏي. بس ڏيانء ٿو ني انب ڏيانء ٿو بس. انب ڏيانء ٿو ڄڻ مان هتي تنهنجي انبن تي ويٺو آهيان. قرآن جو قسم آهي. اڙي اهڙو ائين هڻي مغز خراب ٿي وڃي. هل اتي ماڻهو هلڪ کڙي ٿي تارو گراهڪي ٿو خراب ڪري منهنجي صبح جو پهر هل. ڇا جوڙي مان توکي چوان به ٿو ته تون مان هوڏو آيو آهيان تون مون کي اچڻ لاء چيو آهي لنگڙو اچي اڙي ويو توکي نٿو چوان. لنگڙو اچي ويو مان چيو الله ڪيو آهي نه لنگڙو تو ڪيو آهي ڌڪا ٿو ڏي نڀاڳا. هل تون. هل هل جا مان به وڃان ٿو هتو هل ٿا اسان ئي وڃون ٿا بس محل تان نڪران بابا چنڊو الائي ڪاڏو منهنجي ڳچي ۾ پئجي ويو. هيڏي بيهه ته. اڙي وڃ وڃ. قرآن جو قسم آ اهڙو ٽوٽو ائين وهايا آيا جيڪڏهن پاڙي وارا هي ويجهو نه اچن ها ته نڀاڳا ڪنهن جاء جا. مان کي ڏسي ٻيهر نه چئجانء ته لنگڙو اچي ويو ته ڄنگهه تنهنجي به نه ڀڃي وجهانء. اسان کان وڌيڪ ڄڻ ڪو وري ڪو داداگير آهي. هتي اچي نموني سان بيٺو آهي، انب وٺو، لنگڙو وٺو، لنگڙو وٺو. ٽي انب ڇڏائي آيو آهيان، ٽي انب، ٻه ننڍا، هڪ وڏو انب هيڏو سارو. مڙئي انڌو منڊو مار ڏينهن نه ڪار، ٽي ته انب مليا، وري سڀان جا ڀاڳ سڀان سان.